ڏئجو ها تنهنجي وڏي شادي ٿيندي. واه واه. ممتاز مولائي. هاء هاء. ڪونه گهرائينداسين. پايان پيو سکيء جا جوڙا پائي. اهو ڳائڻو نه تون ڪفن پائي پٽ اهو ٻولي. يار وڙي وچان ڪهڙو ضرور کڻي هاڻي ڪهڙو ڪهڙو کڻڻ ئي ڪونه ٿا ڪير ئي نٿو کڻي. هڪڙو ته هنن پوڙهن وڏو تپايو آ مون کي، پوڙها مون کان به تيز آهن. هاڻي جنهن نه مائيء کي چوان ٿو ڀلا شادي ڪندينء؟ بابا سينڊل لاء زپ زپ وانگي بيهي ٿو. هاڻي انهيء ڪري خبر آهي ڇا ڪيو اٿس؟ وري رئو ڪيون ٿو وٺان. جيڪڏهن ٿوري گڙ ٻڙ ڪجي ته رئو مٿي تي جاء نه ماتي منهنجي اما هنڙي وياچي ڳالهه ڇا ٿا پايو؟ ها؟ بابا هن تر جا بروهي سڀ ڦري ڇڏيا اٿم ياد اٿم. هاڻي رٺيون ويٺا کپائين. يار پوليس کي نه ٻڌائي. پوليس مون تي نظر پئي ڄڻ ڪتي تي نظر پئي. 7 سال ٽيپ. پوڙها ٻڌ جيڪڏهن مون کي ڪهڙو چئي ته غيرت ڪڍيا. ها؟ غيرت ڪڍيا مون لڳا ۽ مون رن مون ڪيو. الا ٻڌ هي هتي رنون گهڻيون پئي ڦريون. ٻه پوڙها ڪهڙي وڻي؟ پهريون جيڪا آئي. اي واجو ها ڪر پرڻائي. پر مان پاڻ ئي موجڙا. تو هاڻي مسئلو ويو آ. هي ٽيبل سان ڪتو ڪري ٻڌو آ. مان ڪتو هجان يا ٻلو هجان پر تنهنجو پيء آ پٽ. شرم ڪونهي. نه تون ڀلي مون کي گاريون ڏي پر پئسا اوڳاڙيندوسانء. ڳالهائيندو به هن جا وڳا ٿو کپن. ڇا جا پئسا؟ اڙي هي موچڙن کان بچڻ جي نشاني آ چريا. سٺو ٿو ڪرين وات نه کول پئسا روز ڇڏائيندومانء. ٻڌ مون کي بليڪ ميل نه ڪر. ڇا جو بليڪ ميل ٿو ڪرين؟ پئسا مون کي ڏي. ڪهڙا پئسا ڏيائين؟ او جيڪو وياج تي ڏنامانس 30,000 ڏنامانس 3 مهينن ۾ 3 لک رپيا ٿي ويا. هي ڀلا پيء ٺهي آهي هن کي. اسان حالت اها اسان کي ٻوڏ آئي. هاڻي ٻوڏ جيڪڏهن آئي ته الله ٻوڏي نه مون ته مون وٽ ڪونه ٻوڏي مان. اهڙيون مصيبتون هتي هونديون ته ٻوڏيون نه اينديون نه. منهنجي حق حلال جا وياج جا پئسا کائي وئين پوء وري ڪهڙو پوندي نه پٽ. اهي تنهنجو حق حلال آ. او باقي. اهي ويل تنهنجو حق حلال آ. موچڙا تنهن هڻندوس مان هڻانس. موچڙا هڻ. او پٽ ڳالهه ٻڌ. ڇا به ڪرين پٽ مون کي پنهنجا پئسا ڏي. ڪراڙا لڙي آ. ڪراڙيون ته اٿو نه. ڪراڙيون ته اٿو نه. لڙي ويون. ڪا هڪڙي اٿو. ڪا به نه. خبر ئي ڪونهي رهي. ٻي ڪا ڀلا مادي چئو. مادي آهي. صفا تنهنجي لاء ڪاري ڪتي. وڻي نه ڪا. يار هاڻي ڪتيء تي گذارو ڪندس. ڪتي به مڃي وري مون کي هن کي ٻانهن وجهڻي پوندي. اڃا ٻي شيء. اڃا به آهي. بدي کوٽي. بس لعنت. لعنت نه هڻ مون کي ڏس سمجهه مان لعنت پيو کاوان. اڙي ها اڃا مادي شيء. اڃا مادي ٻي شيء آهي. سمجهين ٿو پر. چوزي چوزي. چوزي کائڻ واري هو نه. هي هي هي. پوڙهي نه. پوڙهي سڀ اسان جي خدا جو هي پوڙهيون. اڙي ته مون ڪا به پساهه ۾ نه ايندي. ڪا به پساهه ۾ ڪونهي هڪڙي هي سا مري وئي. اڙي ظلم آ دادو سان. پٽي ذرا تاڙي ڏي ڀلا. تاڙي ڏئي ٿو. ها تنهنجي وڏي شادي ٿيندي. واه واه. ممتاز مولائي. هاء هاء. ڪونه گهرائينداسين. پايان پيو سکيء جا جوڙا پائي. اهو ڳائڻو نه تون ڪفن پائي پٽ اهو ٻولي. اهو بوسڪي سان ٿا وڃي. ٻيو دلشير تمڻو ڪونه گهرائينداسين. ها ڀلا گلشير گهراء. گلشير گهرائينداسين. ها اهو گهراء ڀلا. اهو ته مري ويو آهي اهو ڪٿي ويو. منهنجا دوستو ڀائرو جيئن ته اسان جو هن مهيني جي 39 تاريخ تي. 39 وري چريو هين ڇا؟ بابا 30 سڄا 9 پنهنجا ٿا وجهونس. اڇا ها. 39 تاريخ تي ولو وياجي جي شادي آهي هڪڙي تاڙي وڄايو. واه واه اڄ گهوٽ ٿئين ٿو يار ولڙ. واه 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 يار پهرين ٿو. ڇڏ عقل ڪر اڳ ۾ بوٽ کڻي ڀڄي وئين. ها ها. هن مهيني جي 39 تاريخ تي ولو وياجي جي شادي آ. سڀني دوستن کي گذارش آ براء مهرباني پاٽوڙا سان وڏان ڀت کڻي اچو گڏي کائينداسين. صحيح آ. اوهان ته لاء نياڻي ڳوليان. ها نياڻي ڳول. بائيڪ آ جي من مان شوق. ها. ۽ ٻڌو. ها. هي رو پرايون ٿي. نه نه اهو تون پاڻ ڀيڻ ڪري ڇڏجان. هن کي به خبر پئجي وئي آ. هي جي اندر جو بيغيرت. جا نالا بيغيرت اهي ته وٺندا. يار اهڙي چڪ عشق ٿي ڪري. اهڙي ڪمي هاڻي. هن ۾ ڪا به ڪمي ناهي سواء غيرت جي. ٺيڪ آ. معنيٰ معنيٰ مان تنهنجو لفظ سمجهو. معنيٰ تون دنيا جو آخري بيغيرتي آهين. توکان به وڏو. اينڊ. اوئي. تون انٽرنيشنل. تون تقريبن لوسي آهين. اوئي ظلم ٿي ويو ظلم ٿي ويو. ٺيڪ آ. مان هاڻي تنهنجو. اها لوسي چئي يا ڦوسي چئي جيڪو به. مون کي پرڻائي. توکي مان پرڻائي ٿو نه. شادي جي پهرين رات پيالو ڪڍيان مان تنهنجي قبر کوٽيان ٿو وڃي. نه يار اهي ٻڌ هي کنيون وڃ ۽ مائيء کي سمجهائيندو وڃ. مان هن کي سمجهائي ڇڏيندس. ته سمجهائيندو اچيس يا. ها.